بلوچستان ٹی وی پادید گروہ زیمریا وش اتک گوشے۔ مروچیگیں مہمان مئے واجہ رستم لاشاری انت، چہ سویڈن اتکا تاکہ لندن ءِ بلوچاں بلوچستان ءِ ساز و زیمل ءَ پیش بکن۔ ما دوشی واجہانی پروگرام دیست، باز جوان ات۔ واجہ رستم لاشاری باز وش اتک۔ شمئے مہربانی، من دروت گوشاں درستیں گوہاران براتانا و سپاسگزاری کنم چہ بلوچ ٹی وی ءَ کہ ای امکانی جوان کتا کہ ما بتونیں گوں وتی براسان گوہاران گپ کنیں۔ مہربانی واجہ شمئے۔ مئے سوال واجہ چہ شما اش انت کہ شما گوں وتی جہداں بلوچی فرہنگ بزاں دود و ربیدگ ءَ تا چہ حد ماں یوروپ سوبین بیتگ ات؟ اینچو کہ مارا ارمان بیتہ، مئے واہگ بیتہ، منی ہیال ءَ ما رستگیں بہ یک جاہے کہ تئی اسکندیناوی خاصاً گوداں تئی مختلفیں جاگاہاں بلوچی ساز و زیمل پیش دارگ بہ بیت۔ بازیں ریڈیو پروگرامی ما شرکت کتہ، بازیں ٹی وی پروگرامی شرکت کتہ، تئی مختلفیں فستیوالاں ما برنامہ جوان کتہ و اے دابیں کہ مرچی تئی اسکندیناوی ءَ بازینی کہ دوستش بیتیں فولک میوزک و ورلڈ میوزک ءَ، بلوچی میوزک ءَ ہشکتگش و زانت۔ پدا ہم من باز وش دلم کہ تئی دانشگاہ موسیقی استکهلم، موسیقی Kungliga Musikhögskolan، تئی سویڈن ءَ استکهلم ءَ، ہنچیں امکاناتی ودی بوت کہ واجہ عبدالرحمن سوریزئی، منی استاد ہم ہستیں، اوداں بلوچی ساز زیمل ءَ تدریس پیش داریت۔ ای کہ منتہ ایش انت کہ ما بتونیں یک گہترین رابطہ ایجاد بکنیں بین وت و ای پبلیک بلوچی، بلوچاں کہ ای مختلفیں جاگہاں زندگی کنگا بتونیں مئے وتی رابطہ گیشتر نزدیک کنیں۔ ای بہر ہنگا منتہ کہ کوشش کنیں کہ بہرحال وتی گوہاران براتانا اداں گیشتر بگندنش۔ آ تنظیمان بلوچی کہ اداں ہستن، آیان تشویقش بکنن کہ گیشتر بلوچی پروگرام جوان بکنن۔ چون کہ من راضی ہم، بلے بہرحال انگت رسگ بہ آ مقصدی کہ مارا آرزو ہستیں، امید ہستیں، آئی انگت راہ باز انت۔ بلے منی ہیال ءَ ما یک شریں راہے توکا ہم بلوچی ساز و زیمل ءِ رول ماں بلوچی راجی جہد ءَ چی انت، ہویت ملی؟ واجہ اے داب انت کہ منی ہیال ءَ ہچ قومی مرچی نتون وتی جاہ یارگ ءَ، وتی ہما قومی جاہ یارگ ءَ بگر چہ زبان ءَ، بگر چہ دود و ربیدگ و بزاں ساز و زیمل ءَ پیش بدار۔ ایش انت کہ منی ہیال ءَ مئے مسئولیت سک باز انت۔ کوشست بکنیں کہ ہم وتارا گہتر بکنیں و ایشی کہ بلوچی گنجا، ای ساز زیمل گنجا گہتری یاد بگریں و ایشی بدینی دنا ہم کہ ایش انت کہ مئے پبلیک، بلوچان عوام باید انت کہ ای وتی ہنرمندان، وتی شاعران، وتی سازگران، شان باید تشویقش بکنن کہ شان بتونن گہتر وتی کاران پیش بدارن۔ مہربانی جان۔ بلوچ قوم ءِ دود ربیدگی ءِ ضروریات یا کمی نیاز پہ دیمروی چی انت؟ یکی ایش انت کہ ما وت باید انت کہ قبول بکنیں کہ مئے دود ربیدگ، مئے ساز، مئے وشیں گنجے کہ چہ کوہنیں نسل مئے دستا رستہ و ایشی اے امکان داریت کہ تئی 2008، تئی سال 2008 پدا بیت، چو مطابق اے استاندارد کہ مرچی ہستیں، وتارا تئی مختلفیں سنان پیش بدیت۔ اے باور اگر ببیت، گڑا ما چونیں بازیں مشکل یا جوان، بازیں مشکل حل فصل۔ یکیش یک نیازی کہ ہستیں، ایش انت کہ بلوچ آ کہ وت سازگر نہ انت، آ کہ وت گوشندہ نہ انت، بلے دوستش بوتیں بلوچی دود و ربیدگ، بلوچی سازگر، بایستی مئے کاران حمایت کنت۔ باید مئے کنسرتان باید بیاد، باید پیش بدارند کہ مئے باید اہمیت است، مهم انت کہ مئے ساز زیمل بیت انت، بیت انت، مختلفیں جاگہاں وتر پیش بدارند۔ یا دیگہ چیزی کہ من، یعنی حالا یک کمبودی کہ مارا ہست، مئے دود ربیدگ منی حالا کمبودی نیست۔ گیشتر کمبود و نقصان برای ما کارکنان، این نوکی نسل کہ ما وت نتونتگیں، یعنی بہ شری سرا سپورٹ بکنیں وتی ساز زیمل، وتی دود ربیدگ۔ اگر کہ این پبلیک ما بلوچ قوم گیشتر وتارا گیشتر سهم بدیت، کمک بکنت وتی هنرمندان، وتی سازگران، وتی آ کہ لکن زبان واسطہ تشویقش بکن، گڑا 100 درصد بازیں چیزی بہتر بیت۔ جی، جی۔ ما آخری سوال ءَ وتی رسگیں، پیش چاہی کہ ما وتی سوال ءَ گوں شما طرح بکنیں۔ شمارا اگر کلوہے پیامی لفظیں ہستیں، گوں ہمے سوال ہم بدے۔ مئے سوال آخری ایش انت کہ شمئے دیمتری پروگرام پہ بلوچ کلچر ءِ دیم برگ و آئی ءِ تالان کنگ چی انت؟ مئے، ما اگر بگوشاں ہمے پروگرامانی کہ من ہستیں، ایش انت کہ ما نوکی ہفتے کہ کیت دو ساعت قرار ہے کہ بدام پروگرام بکنیں۔ بلوچانی رند 20 سپتامبر، ناروے اسلو مارا پروگرام ہستیں۔ و مئے کلہ ہمش انت کہ کوشش بکنیں کہ اے وتی زرین گنج انت، اے اشیا قبول بکنیں و اشیا سعی کنیں کہ دیمائی ببریں، رشد بدیں و اشی دیم برگ بیتیں، رشد دیگ بیتیں، اگر کہ بلوچانی درمیان اتحاد بیتیں، اگر بلوچانی درمیان اے باور ببیتیں کہ آیانی ساز و زیمل، آیانی دود و ربیدگ یک باارزشیں گنجے کہ اے دگہ قوماں ہم توننت اشی استفادہ بکننت۔ و منی امیت اش انت کہ بلوچ قوم کہ اے بازیں سالانی کہ بہ ہر حال بلوچ بوتگ، ما بتونن درس بگریں و یک دابے برای وتی حق و حقوق کوشست بکنیں کہ آ طریق، طریق خوبی ببیتیں، پیش بداریں کہ بلوچان وتی سخاوت و وتی دود ربیدگ لوٹن کہ حفظ بکنن، بلے جو شرین وشین طرز۔ من امیتیں کہ بلوچ و بلوچی سبز بات۔ من امیتیں کہ مئے گہار و براتاں ہر کجا کہ ہستنت، زندگ و وش و دراہ بنت و زندگی توکا افتخار بکنن کہ بلوچ انت و بلوچی گپ، بلوچی دود و ربیدگ و بلوچی ساز زیمل۔ مہربانی واجہ رستم لاشاری، ما چہ بلوچستان ٹی وی ءِ نیما شمارا و استاد عبدالرحمن تروزہی ءَ کہ ادا اتکگ و لندن ءِ بلوچانی واسطہ بلوچ ءِ کلچر، بلوچ ءِ ساز و زیمل معرفی کتا، شمارا تشکر کنیں، باز باز شمئے منتوار۔ مہربانی، انشاءاللہ کہ دیمتر ہم مارا شمارا پروگرام بیت۔ مہربانی، وتی کاراں ہم سوبین بات۔ مہربانی۔